ٹھیک ہے۔ تیݙی چنری وچ، تیݙی چولی وچ، تیݙی چال اچ ہیں، تیݙی چیل اچ ہیں۔ مہربانی۔ مہربانی سائیں، مہربانی۔ ݙوہڑے دی سائیں محنت ݙیکھݨی ہے۔ قلندری صاحب، مہربانی۔ مہربانی۔ مصرعاں دی محنت ݙیکھݨی ہے کہ تیݙی چنری وچ، تیݙی چولی وچ، تیݙی چال اچ ہیں، تیݙی چیل اچ ہیں، تیݙے ناں وچ ہیں، تھاں تھاں وچ ہیں، تیݙے مال اچ ہیں، تیݙے میل اچ ہیں۔ مہربانی۔ مہربانی۔ میں مصرعے دہریندا پیاں۔ تیݙی چنری وچ، تیݙی چولی وچ، تیݙی چال اچ ہیں، تیݙی چیل اچ ہیں، تیݙے ناں وچ ہیں، تھاں تھاں وچ ہیں، تیݙے مال اچ ہیں، تیݙے میل اچ ہیں۔ اور مصرع ݙیکھسو کہ تیݙی کس اچ ہیں، تیݙی چس اچ ہیں، تیݙے سر دی المی ویل اچ ہیں۔ تیݙی کس اچ ہیں، تیݙی چس اچ ہیں۔ مہربانی ملک احمد علی جٹ صاحب، مہربانی سائیں، ویل the ناں چا ویل آ ڳئی۔ تیݙی کس اچ ہیں، تیݙی چس اچ ہیں، تیݙے سر دی المی ویل اچ ہیں۔ سدھ نئیں جو کیجھیاں جرم تھئے، مر ڳئے ہیں وت وی جیل اچ ہیں۔ بڑی مہربانی۔ اچھا، ٹھیک ہے۔ مہربانی سائیں۔ تیݙی چنری وچ، تیݙی چولی وچ، تیݙی چال اچ ہیں، تیݙی چیل اچ ہیں، تیݙے ناں وچ ہیں، تھاں تھاں وچ ہیں، تیݙے مال اچ ہیں، تیݙے میل اچ ہیں، اور تیݙی کس اچ ہیں، تیݙی چس اچ ہیں، تیݙے سر دی المی ویل اچ ہیں۔ سدھ نئیں جو کیجھیاں جرم تھئے، مر ڳئے ہیں وت وی جیل اچ ہیں۔ مہربانی سائیں۔ بس ایں غزل دے چند اشعار کہ ساݙے، فرمائش تھی ڳئی ہے، کوشش تاں میں کریندا کہ جلدی پڑھاں۔ ساݙے بھاݨ دی رونق کیا پچھدیں، ساݙے مال دیاں پار مثالی ہن۔ کربلائی صاحب ݙوہڑا لکھدے وے۔ ساݙے بھاݨ دی رونق کیا پچھدیں، ساݙے مال دیاں پار مثالی ہن۔ کل جھوک تے ساݙی پئی پئی ہئی، ساݙیاں امباں وانگوں ٹالھی ہن۔ قلب عباس بھائی۔ اور ہن سال پسالی رنگ لڳدے، انوں پیلوں ہن، انوں جالی ہن۔ ہݨ المی سکھݨیاں ڳالھیں ہن، ڳل ڳئے دیاں پہلے ڳالھیں ہن۔ مہربانی۔ بڑی مہربانی۔ مہربانی ارشم بھائی، جمشید بھائی، کربلائی صاحب، مہربانی، ایڈووکیٹ صاحب، مہربانی۔ اکھیں بھالیاں تاں ہن، ہتھ ہلایا تاں ہا۔ اکھیں بھالیاں تاں ہن، ہتھ ہلایا تاں ہا، میں مرݨ کولوں پہلے ݙسایا تاں ہا۔ اکھیں بھالیاں تاں ہن، ہتھ ہلایا تاں ہا، میں مرݨ کولوں پہلے ݙسایا تاں ہا۔ اے تاں ٻئی ڳالھ ہے جو توں غملہ نوھیں۔ غملہ آہدن متوجہ ہووݨا۔ نوجوان نسل کوں اکثر سرائیکی نہیں آندی۔ اے تاں ٻئی ڳالھ ہے جو توں غملہ نوھیں۔ اے تاں ٻئی ڳالھ ہے جو توں غملہ نوھیں، آندے ویندے تیݙے نال الایا تاں ہا۔ اور یاد کر ہن نکھیڑے دیاں شانداں صنم۔ بھائی جمشید، یاد کر ہن نکھیڑے دیاں شانداں صنم، شعر ایجھاں تیکوں ہک سݨایا تاں ہا۔ اور تھوڑا تھوڑا ایویں یاد آندے میکوں، تھوڑا تھوڑا ایویں یاد آندے میکوں، تھوڑا تھوڑا تیکوں میں بھلایا تاں ہا۔ تھوڑا تھوڑا ایویں یاد آندے میکوں، تھوڑا تھوڑا تیکوں میں بھلایا تاں ہا۔ اور دید، نوجواناں دی نذر شعر، دید ساݙی ایویں تیݙے رخ تے نہیں پئی، دید ساݙی ایویں تیݙے رخ تے نہیں پئی، تیں وی بوچھݨ ضروری گھٹایا تاں ہا۔ مہربانی۔ بڑی مہربانی۔ مہربانی۔ مہربانی سائیں۔ دید ساݙی ایویں تیݙے رخ تے نہیں پئی، دید ساݙی ایویں تیݙے رخ تے نی پئی، تیں وی بوچھݨ ضرور ہک ہٹایا تاں ہا۔ اور میں قسم وی نی چئی، وت وی برباد ہاں۔ میں قسم وی نی چئی، وت وی برباد ہاں، بے وفا تیں وی قرآن چایا تاں ہا۔ مہربانی سئیں۔ اور اے شعر ݙیکھسو سئیں کہ اے وی ݙینہہ ہے توں پڳڑی اچھالی کھڑیں۔ کربلائی صاحب، تہاݙا پسندیدہ شعر۔ اے وی ݙینہہ ہے توں پڳڑی اچھالی کھڑیں، او وی ݙینہہ ہئی تیں پٹکا وٹایا تاں ہا۔ مہربانی۔ میݙیاں ہنجواں دا آدھا ریہیں پاݨی ہے۔ میݙیاں ہنجواں دا آدھا ریہیں پاݨی ہے، پاݨی سہی چلو اکھ چوں وہایا تاں ہا۔ اور کیوں مکردا پیئیں چولا چاہت دا تیں، گو ہنڈایا نہیں کئی ݙینہہ تیں پایا تاں ہا۔ کون کنڈے کھنڈا ڳئے ساݙی سیجھ تے، بھر کے دارا میں المی ݙکھایا تاں ہا۔ مہربانی۔